خوتي خوتاتي السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ها هو حسن تاني جاكم. أنا دخلنا ديجا في مرحلة الترشح. هاد مرحلة الترشح راكم شفتوا بالك في الستاتيو تاعي في فيسبوك، قلت لكم on va commencer à s'amuser. هادي نبدو نضحكوا شوية. علاش؟ ديجا كاين 82 مترشح ومازال ما كملتش. هاد الناس هادو انا راني نشوف كيما في ابريل كي صرات يجيبونا دينا، يجيبونا دي مهرجين، يجيبونا وحب فوتو من التلفزيون، فوتوهم سي بيان صافي يقولي يعني تضحك شويه صحيح، لكن نقولوا الواقع ستادير ابري يورا دي فيلتراج، يورا يقول لك انا عندي الاخر دبلوم جامعي وعندي كذا وعندي كذا. مين تشوفه يهضر في التلفزيون يقول سبحان الله العظيم كيفاش الناس هادو يزوز هما بروحهم يزوز الي سو بريزونتي يقول لك انا راني باغي نولي بريزيدون دو لا ريبوبليك. انا نطرح سؤال برك واحد، باغ اكزومبل هاد الناس من يجوا بوزوا لهم اون كيستيون علاش راك باغي ترشح ولا نو، ماشي كيما هكا. يا دوك لي جورناليست سي با كوم سا، شي تقول له واش دير لنا من تولي بريزيدون؟ نو سي با سا الترافاي دي جورناليست. Tu poses lui la question, par exemple, il est de combien le PIB? Le PIB en Algérie, par exemple. C'est quoi une balance commerciale? Les petites choses pour le tester. Si tu veux, les questions d'économie, les questions de la culture, la communication. هضروا معهم كيما هكا. يهضروا كي تجيني تقول لي هادي باغي نولي بريزيدون. سي فيني هادوك لي كومبان بريزيدونسيال تاع بكري، سي فيني. تعطيني نعطيك تيسي باش لادفيرسير طيحه تبقى تسب فيه وتجي تقلع على كاع. quand il y a des entre les candidats, la guerre entre les candidats, c'est quoi? C'est projet contre projet. هذه الأولى نقولوا projet contre projet. Mais il n'y a pas que ça, il n'y a pas que le projet. ما غاديش تولي تحكم في روحك وتخدم روحك. C'est une question تاع أفكار, une question de charisme, une question de stature, une question de confiance en soi. Voilà comment je conçois un président de la République qui يكون vraiment président. من تشوف président ما تشوفش النابو، ما تشوفليش واحد غير تشوفها تايفة en tant que président نقول لا ماشي en tant que بنادم. c'est pas comme ça. إليك الناس تكون يعني واعية والناس تكون هما بروحهم هادو اللي يروحوا يفون se présenter. أنا pour moi كاين لا ماجوريتي فيهم ça n'a pas lieu d'être. Ça n'a pas lieu d'être. Un président, quand il vient avec des idées bien ancrées dans sa tête. Quelqu'un qui a de l'expérience dans la politique, dans la communication, qui a voyagé et qui connaît le monde. يعرف la diplomatie, ce que c'est que la diplomatie. عاودك تحط لي واحد بريزيدون نيمبورت كي يجي يهضر مع واحد يضربه بدماغه. Il y a beaucoup de choses qui comptent pour un président. C'est pas lui qui décide. دروك انا يجيني في لا كامباني هذه يجي يبقى يقول لك انا غادي نعطيهم مليون الطوماطيس غادي يشاو لاليمونطاسيون هادو كل شيء غادي يهود.
السكنة غادي نزيد نبني لكم، وكاع اللي ما داش سكنة نعطيه سكنة، ولي زونديكابي نزيدهم، ولي روتريتي نزيدهم، لي روتريتي اللي يخلص 5 ملايين نزيد. شوف وين نروح، واش من القوة عندك انت باش تزيد ولا تنقص بريزيدون؟ سي كوا لو ترافاي دان بريزيدون؟ لو ترافاي دان بريزيدون سي دونير لو بوبل. كاين اللي فوطي عليك وما يفوتوش، وكاين اللي ما فوتوش عليك، مي راك ربحت، مي tu deviens le président de tous les Algériens. ماشي بريزيدون تاع بلعباس ولا تاع وهران ولا تاع سيد ولا تاع بريغ ولا تاع تيجي وزو ولا تاع سا. tu es le président de tous les Algériens. ما تطلقش واحد منهم، وما تفرقش ما بين حتى واحد منهم. هذه الاولى، سي l'union du peuple algérien. الزوجة سي لا سيكوريتي de l'Algérie. كي دي سيكوريتي دي كاع الجهاز الامن كل شيء والجيش. باسكو توا مسيو لو بريزيدون اللي يكون عندك لو بوطون تاع النوكليير كيما يقول لك الاخر. La décision finale, c'est toi qui la prends. Parce que tu es considéré comme ministre de la Défense, tu es le chef des armées. Quand il y a un conflit, un grand conflit, tu baisses le combat. Donc, il faut que tu aies aussi une connaissance militaire. Il y a beaucoup de choses qui comptent. Beaucoup comme l'union du peuple, la sécurité dans l'Algérie, dans le pays, et les décisions fondamentales à prendre. Tu nommes un premier ministre. Le premier ministre, il nomme son gouvernement, les ministres, et le premier ministre, ministre, le gouvernement, il le présente au président. Et là, c'est là qu'il y a des débats entre eux. انت شدير انت شدير انت شدير، كل واحد في بلاصته. Et le président, il délègue. كاين ministre تاع اللوجمون، كاين ministre تاع l'économie، كاين le ministre تاع البترول، كاين le ministre تاع les mines، كاين le ministre تاع ما اللي يديروا تاع المجاهدين، كاين كل واحد عنده بلاصتو. Qui doit se reporter au Premier ministre. Et le Premier ministre, s'il trouve que vraiment il faut qu'il en parle au président, il en parle au président. Ah voilà le prérogative du président de la République. C'est de recevoir d'autres chefs d'État, d'aller voir aussi, d'être invité dans les autres pays par les chefs d'État. Elle a dit comme ça, le charisme. Il est que le واحد يكون قاري. Il est que le واحد يكون ماذا بينا يكون يعرف des langues. Le français, l'anglais, l'arabe, l'espagnol. عندنا الناس كيما هادو كاين. C'est ça qu'il faut voir. عصابة قلحتوها سي بون. غادي يجيبونا عصابة واحدة أخرى كيما هادو تبون وهذا كيقولوا له هذا بنفليس وهذا نو هادو واش هادو ما يصلحوش هادو غير هم يتعصوا على حم. بنفليس يجيب لك دوبارديو ويجيب لك منا وبالشكارة كيما 2014 و 2004 و سي با كون. نو مسيو ما تبون يقول لك اقسم بالله غير البرنامج تاع البريزيدون يزيد مش تقسم بالله انت الجيري تاع بوك ميم با دو لونغاج دبلوماتيك ما عندهمش. il nous faut quelqu'un de spécial en Algérie واللي يكون en même temps كيما قال لك الاخر une main de fer dans un gant de velours. Il faut savoir comment parler, il faut savoir comment réagir à un conflit. Comment réagir à un conflit. دروك قدب لي ان بريزيدون كيما هكا دروك اللي غادي يترشحوا قول له يا دراشي قلت عليها المروك لا فرونتيير باغ اكزومبل. Rien que pour faire plaisir aux votants, يقول لهم non لا فرونتيير تقعد نبلعوا احنا يا رجال نبلعوا. لا يقولوا
كاع يقولها. يقول لك السهرة اوكسيدونتال كيفاش؟ بوزي دي كيسيون لهاد الناس. واش رايكم في الصحراء الغربية كيفاش يعني لو كومبلي هذا وين تيكمل؟ كاش شنديرو مع المغرب، شنديرو مع تونس، شنديرو مع البلدان العربية، شنديرو مع أمريكا، شنديرو مع les relations qui peuvent que pensez-vous des relations des pays arabes avec Israël? Je vous le dis, كيفاش؟ علاش il y a des ambassades؟ علاش؟ pourquoi؟ alors que فلسطين محقورة وفلسطين بلاد مسلمة كيفاش؟ par exemple il y a beaucoup de questions à poser. ما تقوليش بريزيدون غادي ينزل فرينة ولا ينزل السومة تاع البطاطا ولا تاع كروطة ولا تاع الحمص. سي با سون تروك سا. الناس اللي يقولك هو انت عايش نورمال، بريزيدون ما يعرفش ما باش عليه سوا البطاطا، ماشي نورمال ما يعرفش ومن بعد ما يعرفش. سي با سون بولو باش يعرف شحال البطاطا وشحال الكروطة. يا 40 مليون d'Algériens à gérer. Il y a des gens qui souffrent. Il faut qu'ils se déplacent, qu'ils fassent un programme de déplacement, qui se déplace في الولاية de temps en temps يروح يشوف يحضر معهم البروكسيميتي يعيطوا لها. هاو دروك انت قاعد لي باغي دير بريزيدون بور باش دير باش تروح المرادية. سي با كوم سا. سي با كوم سا. برك انا من هاد التهريج هادو يفو مي فلتري لو بلو فيت بوسيبل اي ليسي لي جون اللي عندهم افكار وعندهم برامج واللي عندهم يعني عندهم كومون سيرتين ايدوكاسيون، اللي فايقين اللي يعرفوا يخموا اللي خارجين اللي يحضروا اللغات. هاد الناس بيان سور يا دي دكتور يا دي انجينيور يا دي اكسبير ما بانوش الا كيبانوا لنا الا هما يقدموا رواحهم باش نشوفوا. Il y a des gens qui ont été éjectés de l'ancien gouvernement alors qu'ils étaient complètement innocents, ou هاد الناس هادو qui ont été brûlés par Toufik et compagnie. J'espère que vous savez de qui je parle, mais je ne veux pas dire de nom. Mais il y a des gens, il y a des ministres qui ont été vraiment mis plus bas que terre pour rien du tout. Alors que même plus tard, ils ont été blanchis par les tribunaux européens. كاينين الناس qui donnent des idées. كاين الناس اللي يقول لك تعلموا اللغة الإنجليزية. pourquoi il dit تعلموا اللغة الإنجليزية comme ça? non, parce que باللغة الإنجليزية tu es libre, tu es plus indépendant. تخليش الناس تهضر في بلاصتك، ما تديرش لي ريونيون في باريس ويجوا الناس ينيغوسيو معاك وينيغوسيو في بلاصتك، انت غير تهضر وهما يترجموا. tu sais même pas ce qu'ils disent. En diplomatie, même une virgule mal placée تهدم لك بلاد. une virgule mal placée dans un texte تهدم لك بلاد ولا تطلعها. ليش تقول لي روح دير بريزيدون؟ علاه قلت لكم سامي في غير هاد الايامات هذا الشهر ولا غادي الواحد يضحك شويه معليش. مي سويون سيريو كمان. مسيو لي جورناليست نقول لكم posez leur les bonnes questions. Est-ce que tu as voyagé? Quelle est la superficie تاع البلاد؟ combien عندنا de la superficie تاع les terres agricoles, les terres arables. Que penses-tu de l'agriculture? واش نديرو باه نطوروا l'agriculture؟ واش نديرو؟ Il faut poser les bonnes questions. انت تروح تحط لها الميكرو تقول لها شو دير؟ يلا خرج تفرح انت جورناليست يفرح يضحك. يقول لك ديجا لي بريزونيي كاع برا، كاع ميم لي كونتاني امور كاع برا، كاش الحبوسات غادي نهدمهم. زيد من تجي نرسلهم كاع للحج، ومين يجوا من الحج نرسلهم كاع للحج نخرجهم من الحبس
ونخلي لهم 10 ملايين ولا مع شعب هاك روح للحج. دراهم بيباك هادو منين تجيب دراهم؟ أو تحسب بريزيدون راه يشربي في الطنبولة ولا كيف؟ Président, il a des comptes à rendre à son peuple à travers le Parlement et le Sénat. هو تاني une grosse responsabilité. نروح باغ اكزومبل عند البريزيدون نقول له صافي هذا شعل السكنة سي كسموه سي لو مينيستر تاع لابيتا لو مينيستر دو لوجمون هو يدبر راسه وهو عنده دي ديليغي عنده دي والي عنده دي شاب دايره عنده دي مير عنده سي سا sinon il faut pas casser il faut pas casser la ligne du froid jamais. Quand tu casses c'est fini rate. Alors soyons un peu plus sérieux وهذه اللي بغيت نقولها. Pour le choix de notre président, Inch'Allah, il faut un président qui a vraiment le charisme, la stature, la tête. إنسان قاري عنده des langues, يهدر les langues. Quelqu'un qui a étudié à l'extérieur, quelqu'un qui a voyagé dans le monde. هذا اللي نسحقوه. يرفع لنا راسنا. Et il faut qu'il soit sévère, قلت لكم, une main de fer dans un gant de velours. الجزائر اللي كلها تطلع إذا كلها تطلع. احنا عندنا دي بريزيدون كي بونس هذا aux énergies, les énergies renouvelables كيما لو سولير كيما l'éolien كيما l'hydrolien في البحر. هذه توربين تمشوها البحر، هذه توربين تمشوهم بالهواء. الهواء تاع ربي باطل، ماتير بريمير باطل. Il y a un projet qui يعني قلته في الفيسبوك. Il y a un projet مع les Allemands avec l'Algérie. هذاك le projet يسموه le projet Desertec. Dans le désert شوف يديروا لنا l'énergie solaire اللي ندوها من الديزير نولو نبيعوا التريسينتي للمروك ونبيعوا لتونس ونبيعوا للنيجر ونبيعوا للمالي. Non, le désert c'est un trésor, c'est pas un désert. C'est ça que c'est une idée comme ça que je donne. Inch'Allah ya Rabbi, le projet Desertec, Allah l'azim, il me tient à cœur pour l'avenir de nos enfants et de nos petits-enfants. L'énergie propre, solaire, ça te coûte très cher. Fait la construction, fait l'élaboration, fait les études. Une fois que c'est en marche, les deux visites دخلوا بلاد جدهم وولادنا عايشين والحمد لله. البترول ما يسحقش، البترول نبلعه خليه ريزيرف. احنا الفوسفور احنا الذهب عندنا on a beaucoup de choses. C'est ça qu'il faut sauvegarder. تحية الجيش الجزائري، تحية الجيش الشعبي الوطني. وان شاء الله يكون عندنا رئيس في القمة ان شاء الله، ويكون عندنا حكومة في القمة ان شاء الله اللي طلع لنا رسالنا برا والداخل. هذه هي. والله يرحم الشهداء الابرار. تحية للباتريوت، تحية للجزائر، تحية للجان لافينير عندكم لجان. هذه هي بغيت نقولها لكم. على بروشان ان شاء الله. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.